السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب. كذلك أرسلناك في أمة قد خلت من قبلها أمم لتتلو عليهم الذي أوحينا إليك وهم يكفرون بالرحمن. قل هو ربي لا إله إلا هو عليه توكلت وإليه متاب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ میر ءُ مڑاداریں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں، ما شما دیست کہ فرمان کو، ألا بذكر الله تطمئن القلوب۔ دلانی سکون ءُ دلجمی ءُ وش وقتی گوں اللہ ءِ یاد ءُ ذکر ءَ۔ ءُ اللہ ءِ یاد ءُ ذکر ہر کس ءَ نصیب نہ بی۔ الذين آمنوا وعملوا الصالحات، ہما کساں کہ پہ اللہ ءِ فرمان ءُ حکماں یقین ءُ باورش کرتہ، اللہ ءِ حکمانی سرا عملش ہم کرتہ۔ ہر چیز کہ اللہ رب العزت ءَ گوشتگاں، ہمے پیمش کرتہ۔ اول باورش کرتہ ءُ پدا عمل۔ طوبى لهم، گڑا پہ اے پیمیں مردماں وشیں ءُ وش تامیں ءُ وش گواریں ءُ چہ ہر پیمیں وشیاں پریں زندگی۔ ہنچیں وشی کہ ہچبر خلاص نہ بنت ءُ دگہ تکلیفے ءُ رنجے رندش نیست۔ یک حسابے چو گوش کہ إن مع العسر يسرا، اے دنیا ءِ عسر کہ اللہ ءِ بندگی ءُ عبادت ءِ چیرا انسانی سگیت ءُ گوازینی، گڑا قیامت ءَ یسر پرائی ہستن کہ آ دوبارہ خلاص نہ بنت۔ ادے عسر ءُ تنگی ءُ ترشپی رونت ءُ گار بنت، بلے قیامت ءِ وشی ءُ تنوب کہ اللہ رب العزت آرا چہ ہمے عمل ءُ ایمانانی برکت ءَ دنت، آ ختم نہ بنت۔ طوبى لهم وحسن مآب۔ آ جاگہے کہ اودا آ رونت ءُ ہنکین گرنت ءُ جہمنند بنت، بے دروریں جاگہے۔ پہ وتی شری ءُ پہ وتی وشی ءُ پہ وتی جلوہ ءُ براہ۔ نوں تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم ادا بچار کہ پیسری رسول ءُ پیغمبرانی ذکر ءُ بیان بوتا تاکہ انسان پنت ءُ نصیحت بگرنت ءُ بزاننت کہ اللہ ءِ منگ ءِ ءُ آئی حکمانی پورا کنگ ءِ خیر چی ایں ءُ چہ آیاں وتا دور دارگ ءِ خرابی چی ایں۔ ہمے پیما أرسلناك في أمة، ما ترا جناب رسول صلی اللہ علیہ وسلم یک ہنچیں قومے ءُ ملکے ءُ دمگے ءِ تہا دیم داتا، قد خلت من قبلها أمم، کہ ایوک دنیا ءِ ہست ءُ نیست ہمے چاریں قریش نہ کہ گوں تو آیانی وقت ءُ فرصت گوستہ ءُ تو آیانی راج ءُ قوم ءُ ملک ءِ یک بہرے ئے۔ قد خلت من قبلها أمم، چہ اشاں پیسر بازیں قرن ءُ دور ءُ زمانگے گوں ہمے پریں انساناں گوستگ۔ نبی گوستگاں، نبیاں امت بوتا، امت ءُ نبیانی تہا منوک بوتا، نہ منوک بوتا۔ ترا ہمے پیم کہ گوستگیں امتانا یک مقصدے دئیگ ءُ دیم دیگ بوتا، ترا ہمے پیم اے دمگ ءِ تہا دیم، تاکہ اے ملک ءَ بزورے، اے قوم ءَ بزورے ءُ چہ ہمشی پدا کلیں دنیا ءَ روشنا بکنے۔ چیا؟ لتتلو علیہم آیاتنا، تاکہ تو اشان مئے آیتاں بوانے و گوش دارائیں۔ ہما چیزاں، لتتلو علیہم الذی اوحینا الیک، ہما آیات و فرمانے کہ من تئی سرا نازل فرمائنا، تو اشانا اے وتی قوما وانے و گوش دارائیں۔ بلے اے بیچارگ عجیب انت، وهم یکفرون بالرحمن، تئی منگ ءِ بدلا و اللہ ءِ آیتانی کہ تئی سرا نازل باں، آیانی زورگ ءِ بدلا آیاں وتی عادت اے کرتہ کہ آ رحمان ءِ منکر انت، یعنی اللہ رب العزت ءِ منکر انت، نہ منوک۔ اور تو آیاں بگوش کہ هو ربی، ہمے رحمان کہ شما آئی معبودی ءِ منکر و نہ منوک انت، منی رب و ہما انت، هو ربی۔ و منی رب و ہما انت، بلے لا الہ الا هو۔ منت شر یا نہ منت شر، بغیر آئی جند ءِ ذات ءَ دگہ معبود نہیں۔ شما گواہی ہر کس ءَ پہ وتی معبودی قبول بکنے، بلے اے درا انچیں ہوائی گواتی خبر انت کہ گوات ءَ آ و گوات ءَ بو۔ و منی خبر حق ہے، منی خبر ثابت ہے، بیائے پٹ دے، دری بگیج۔ لا الہ الا هو علیہ توکلت، منی بیسہ و اعتماد یکیں اللہ ءِ سرا، و الیہ متاب، و ہمے اللہ ءِ گورا منی برتر ہے۔ من ہمے رب ءِ گورا رواں، آئی دربارا پیش باں، من جست بی، من حساب دیگ بی کہ اے محمد، ترا من وتی بندیانی خاطر دیم دات کہ تو اشان رہشونی بکن۔ تو چے کو گوں اشان؟ من آئی گورا کہ رواں، من پمیشا پیسرا وتی اے تیاری ءَ کناں کہ لا الہ الا هو، بغیر منی یکیں ربا دگہ معبود نیست۔ من و ہمائی عبادت ءَ کناں، منی پروردگار، منی رب و پہازوک ہمائی، بلے لا الہ الا هو، دگرانی ہم ہمائی، بغیر آئی کہ دگہ معبودے نہیں۔ وقتی کہ دگہ معبودے نہیں، دگہ خبرے پشت نہ کپی۔ تو اے ترتیب ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را فرمان بوگا ایں، تئی امت ہم بزان، تئی منوک ہم بزاناں، نہ منوک ہم بزاناں کہ ایوکا شما نہ ئے، پیسرا ہم راج و قوم گوستگاں، گوں آیاں چے بوتہ، گوں شما ہم ہما بی۔ رسولاناں مدد بوتہ، ترا ہم مدد بی۔ رسولانی منوکاناں مدد کنگ بوتہ، تئی منوکاناں ہم مدد کنگ بی۔ 15 قرن گوستگاں تا روچ مرچی اللہ رب العزت اہل ایماناں کجا ایوکا یلہ داتہ؟ کجام سکیں وقت بوتگاں کہ اہل ایمان پہ ایمان ءِ بنیاد ءِ سرا میدان ءَ در کپتگاں تو ایوک بوتگاں؟ خدا ءِ نصرت مدد ہر کس ءَ پہ چمان وت دیستہ، بلے ہما کہ میدان ءِ تہا بہ بی۔ گوں ہمے دانکاں مرچی دیوان ءِ فرصت آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔